martiba nabiga u timiday aqalladiisii buu maro wuxuu ka sii waayay in yahuudiyu markaa nabiga u tago yidhi intaa saaco timira isi amaahi buu ka yidhi bisha rajab awalkeedana waan ku siinaya markaa ninka yahuudigii baa nabiga ku yidhi may kuma aaminaye waxaa raxmadu sii haysta idhi buu ku yidhi balu fiirso hadalka adi haddii dukaanka dariskaagu kugu dhihi lahaa waa meel ka dhac qofkaasi dib dambe dukaankiisa umaad hor joogsateen meel uu ka hadlayana ismaad taagteen waxna kamaad gadateen bal xidhiirhka ayaad u jari lahayd waa adiga iyo aniga adiga iyo aniga maqaamkaaga baleeg nebiyullaahi muxamed calayhi salaatu wasalaam bal maqaamka ilaahay uu gaadhsiiyena dib ugu noqo u fiirso waa nebi maxamed nebi yaasiin walqur'aan alxakiim innaka lamina almursaliin calaa siraatin mustaqiim waa nebiga ilaahay caza wajal risaaladiisa uu ku dhaartay markay gaaladu ay yidhaahdeen rasuul adigu ma tihid rabbulcaalamiinka ayaa yidhi innaka lamina almursaliin innaka adigu yaa muxamedow lamina almursaliin mursaliinta mid ka mid a ayaa tahay baa ilaahay ku yidhi qul kafaa billaahi shahiidan baynii wa baynakum ilaahay baa aniga iga maraga innaka iyo innika dhexdeenna ilaahay baa marag inoo ah inaan anigu nebi rasuul aan ahay ilaahay baa marag ii adhay buu nebiga ilaahay ku yidhi rasuulkiisa markaati ilaahay baa kuugu filan wa innaka lacalaa khuluqin cadiim abuur weyn baad ku sugan tahay baa nebiga lagu yidhi oo ilaahay baa caza wajalla nebigiisa ku sheegay inuu yahay nebiga khalqiga alla abuuray ugu sharafta badan ee ugu dabeecadda fiican leh nebigaas maqaamka ilaahay uu gaadhsiiyey waa nebiga keliya ee qur-aanka ilaahay jalla wacala meel ilaahay iskuma sheego ilaa nebi maxamedna magiciisa waa lagu lifaaqaa yaasiin waxaa ilaahay qur-aanka uu ku yidhi waman yushaaqiq illaaha waarasuula baa lagu yidhi aamanuu billaahi wa rasuulihi kafaruu billaahi wa birasuulihi aiicu llaaha wa aiicu rasuul bal qur-aanka u fiirsada waman yutic illaaha wa rasuulahu ilaahay qofka adeeca ee rasuulkiisa adeeca ilaahay qofka maaragtaane caasiya ee rasuulkiisana caasiya ilaahay qofka rumeeyey ee rasuulkiisana rumeeyey qur-aanka lama kala reebo ilaahay rasuulkiisa waayo maqaamka nebiyullaahi muxamed calayhi salaatu wasalaam ayaa ilaahay gaadhsiiyey nebiga maqaamka ilaahay uu gaadhsiiyey ayaa lagu leeyahay timir yar kugu aamini mayne waxaan raxmadu sii haysana noo dhiibaa nebiga lagu yidhi uu ka soo noqday nebigu isagoo murugsan oo leh wallaahi innii la aminu man fi lardi wala aminu man fi samaa yaa ayuha rajulu kan yahuudigow haddaad adigu timir yar adigu aamini weydoo tidhi waxaan rahmadu haystay idhib adigu tidhi aniga samadaa layga aaminay arlada khalqiga joogo dhanna waa layga dhex doortay inaan risaalada rabbulcaalamiinka aan gaadhsiiyana waa laygu aaminay gurigiisii buu nebigu ku noqday gurigii caaisha isagoo murugaysan martidiina masjiidka u joogto wuxuu siiyana ma hayo jibriil calayhi salaam ayaa nebigiina ku soo degoo yidhi walaqad aataynaaka sabcan min almathaanii waalqur'aan alcadiim laa tamuddanna caynayka ilaa maa matacnaa bihi aswaajan minhum walaa taxzan calayhim wakfid janaaxaka lilmu'miniin walaqad aataynaaka sabcan min almathaanii yaa muxammed ilaahay baa ku leh adiga waxaan ku siinoo kugu deeqnay qur'aanka cadiimka iyo suuradda toddobada aayadood ee ammaanta ee soo noqon noqonaysa mar walba waa suurat alfaatixa weeyaane ayaan ku siinoo kugu deeqnay baa ilaahay nebigiisa uu ku leeyahay laa tamuddanna caynayka baa ilaahay yidhi indhahaaga ha u jeedin xaggee xagga kuwaas kuwe alyahuud waannasaaraa kuwan adduunyada nolosha yaree adduunyada mataacu dunyaa qaliil mataacu dunyaa nolosha yaree adduunyada raaxada gaaban kuwa aan siinay baa ilaahay ku leeyahay indhahaaga waxba xagga ha raacraacinine nicmaddii daa'imka ahayd nicmaddii weynayd nicmaddii lagu liibaanaayey nicmaddii ilaahay loogu dhowaanaayey nicmaddii adduunkan iyo aakhira aad ku liibaanaysay adaa haystaa nebiga lagu leeyahee nicmada hoosu eego qadari baa lagu yidhi suuratu lfaatixa ayaan ku siinay iyo qur-aanka cadiimkan ku siinay nebiga lagu yidhi waxaan iyo ka siinay waxba ha eegin baa nebiga lagu yidhi adduunyadu ilaahay agtiisa garabkan iyo hadday la qiimo tahay kaafir nicmadda ilaahay inkiray oo daboolayna kabasho biyo lagama waraabiyaan ukhti lmuslima walaashayda muslimadda dhaldhalaalka adduunyada ha ku degmin
لا يغرنك تقلب الذين كفروا في البلاد متاع قليل ثم مأواهم جهنم بيل حيل لا يغرنك يا كدك مما نبي قال له يعني نبي محمد كدك مما يو هذا الكوى سرباب هذا يعني يا لولا جيدا او لين لي يا حي انكو يا أمة المسلمة أمة المسلمة دا إسلام نمدي رسالة النبي محمد لقو دقيو نعمة دي وين دي نكا هايستة قال هذا وح أنسيني يك قدوم كأدوية الدشة دا كل بنا عو قدوم أيام هكودك من بعد النبي قال لقو يدي أديك أنا لقو قل يا هاي أدوية دا إير بكرة حيسنا يان قال هذا ماشي كودم بين دونا نو وجهنم بيلا هيدي بش گوگوشو دو ای چالو ای کو هویونی دونان ای فراش کا لو دخدگی ای کو نوقونی دونان ای کو لامی دونان وا جهنم ملو نوقدن میشا میشا سا اوگو باس بدن با الہی اوگو باس خون ها ایگن با لگو لایا مرکا ادویدا ها ایگن مرکا نعمت دی انکا حیسنا لیکن اللہ ان تو سمانت عائشہ رضی اللہ عنہا مرکی رسول كان عليه الصلاة والسلام يدو سقال يتمنجر النبي كان انتقال أدونك سقال سنو أما طبا سنو النبي عائشة الله نولا بالليدي كنتو سنو النبي محمد بي كدن بيسي 50 سنة أي النبي محمد كدن بيسي رسول كلاهي باكا غير يودي أبو بكر وآبه دا حدنا إير مدير كدن بيي أبو بكر النبي قال اسكو أك آسي عمر الفاروق رضي الله عنه خلافة مركو حيي أدبو عائشة وأديك جرو ورالي قلين جري مسألة كستوكو أتكاتن عائشة وتك جرو ويدين جري لأن عائشة رضي الله عنها علم بضم بي أمد أوريبتي نبيك كريبتي خصوصا علم المعاشرات يا علم الأحكام علم علوم بضن أي نبيك كوي ليس عليه الصلاة والسلام ابن عباس مسألة مركي لو ويديو أي ونجر عائشة ما سوي ديسان ها محاين نتيري صدا واسدا يدو نتيري ويان ابن مسعود باللو تقع مسألة دانوغا جواب عائشة ما وتكتين ما وي ديسان ها محاين نتيري صدا واسدا نتيري ويان وآي النبي محمد عليه الصلاة والسلام داتك أيضو أقج على أكت يدين النبي قوى كرد انت عليه الصلاة والسلام قريق يدين والله قوى آسي قريق يدون وروضا من رياض الجنة ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة أقل كيغب نبي قولي منبر كيغ دحذودا بير بيرها جنة كمدا أياها تي لذلك عائشة رضي الله عنها وحا أي كل عدي أقل كيدو وحل كي نبي محمد وكدو غي هاي منبر كي نبي كخد بدين يي يا عائشة قولي قيدا دحذي دنا روضة من رياض الجنة أياها تي عمر الفاروق بأوي مدى عائشة إساقو نبات قبو عافمات قبا دان دا وحو كل هويو وحا كوي دي سنيا حدا كاهر ريا حق غيري أجشة وحكوي دي سنة إن هذه إذا تو لابد إذا صاحبك تو دين ليقول دوغ ليقول آسو مركابي تري وهاجاك هذا ديجو هالرئيسو وانكو هني وانكو ديستي وانكو إذمي عمر الفاروق رضي الله عنه وادوكته نسقو صلاة كنايا وركع دي هرتو كذا أمد تجيي وركع دي اللي بعده سو كعي أيا اللي مدوم مدي توري لجليي إلا نفتو أي كدا عيسن ما ركتاني سنكرات بوها أوديك بحي مرقى نفتو أي كدا عيسي أي عندها كالقاضة ابن عباس يأينا كيسي عبد الله بن عمر يا علي بن أبي طالب انت أسا مركي بكسو أردو قبتي وحولي أنيقو ما انت أدوية ويقودن بيسا وانا سخير لانا كدن تي إن مقالدة مدينة أنكو الشهيدو وإلهي درتي عدو ويقودلو إلهي فان كبر يو إلهي دعادي بو يقبله عائشة رضي الله عنها أقل كذا يهرنقا ميت كيغا مركات قادان نعش كذا يقول ردان أقل كعائشة يهرجو جيا قالوا إجاز رخصتي ويدية إن لبدا يدي صاحبك تود اللي قو أسو انتي آن عافماتك قابينا وان ويديستي وإيدا انتي هايدي سيوال بو ويدع كرتا إنا إلو دينا ويدع كرتا إيغا إيدا قادة بودي مركا مركا سان نفتي مركا كدع دي نعش كلا صوصار عمر أي أقل كعائشة الله هرنقا
مقالة مدينة قف مجوغو إلا عمر وأوئي رضي الله عنه. لماذا صاحب رسول الله صلى الله عليه وسلم نكي عدالة إسلام نمدى الدوية كو عمري أيا ما أنت كجير يودي مقالة مدينة أقل والبا أضي إيا إنن يا إسلام يودي أمارتان إنن يقبض إنتبه والا جيريسيه والا أوئي وحلوما لين يا مرلا بندبي محمد الدوية كرد انتصد عمر لوغو أوئي دمشديسة برقاسي أقلان يا أم المؤمنين عمر بن سيدنا جنازة ديسي ميت كي عمر بن سيدنا ولو عمر بن كلا دار دار مو يري أميرك المؤمنين تهي أورنينا ويا خلاص نفتو هذا يقدر عدو أنا أمير ما هي أنا عمرة وأدون إلهية أي إله اللي هرجين يا ولا لحساب تمي دوناي إجا إجازة قادة مرقاس يقول هذا عمر الفاروق أدون كإلهية عمر ميت كي سيما ودنا وحور رب الله بدا صاحبك تود إن لقوا آسي مويد ميسا وموفا صحيسا مركز سيترا ها انتو عافماتك قبين او ويدستو وانو اجازي حدا نوانو اقلادي انا اصو دافي اي كادي بيكو ترقل كالابتان كسوقاتي الابتان سوقاتي كلتا انا قنا مانتا قريه هنا بلوحا قريه هنا يا لأيقيا قريه قريه عايشة وحيا لدقيستا ويكون نغوتي مرو صوفا وآد وين أي سوها جوجتي وكسو بحذي أقل كبر لو يدارتي وحان مرضا أي هو تكاهين أو ألعب وأقل كتالا ما بجرت بالليل سبحان الله مرا صوفا دنا عنا ويجوجل نيسي دنا عنا ويهو نيسي أبين كين هل كابي قيام ككتو كنيسي وعكت يدنا كدوغن أبيه أبي بكر الصديق رضي الله عنه يا زوج كي محمد عليه الصلاة والسلام هنا كان ما أنت قرية هنا كورما قرية هنا ما تريال باك بوحة لكن قرية هنا أعمالك ما بوحة ما أنت قرية النبي محمد عليه الصلاة والسلام قرآن باك بوحة قرآن واذكرنا ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا واذكرنا ما يتلى في بيوتكن إلهي بالقدرية أو قرطة أو نعمة داس قلبينا كويناتو ونعمة دي آياتها إلهي أقل الذين دحضوا دي النبي كو أخرنا يو جبريل بأوي من النبي عليه الصلاة والسلام ولبا انت بدا جبريل أقل كوي مجر وامركو نبي عائشة ولا جوغو هل كاب جبريل ينبي قرآن كدر سجرين قرآن أقل الذين دحضوا دا لغو أخرنا يو نبي كو أخرنا يو يسونا دي نبي محمد وقال الذين دحضي دو كغردق ما يو نعمة دا قدري أو ويني يبان لغو يري أقل دو دا الدوية ما تالو ويلا البدن ما يالانا قول بدن ما تالو در بدن ومرك الله ميرينا هو دير لمودن ما يالو أقل دا وحايا لدين با تالي دين هل كمانتا أقل دينا إنك أي كبحضة ألابا كبحضة ميرين چينا ألاب چينوها أي سوسا ميان وما وحي دقالة أن لحين ودن أن كبحني أي أقل دينا كبر برسا كد يعميسا هل كقرابة دين القاجة ودمان إيسو هل كجار كينو قاجة أي لقاجون يان أي ما تقريه نين ألاب يا مادة أن كفاني نعم اتقوا الله إلهي كبغا خاصة هوينو إلهي كسو النقضة وصحابيات كاس سلف هذه الأمة رجالا ونساء حفصة بنت سيرين هوين إذا الأورنجري وإمامك محمد بن سيرين ولا شيء صد صندود ما صلى ذي كدل تكني سي أي دل تكنيت بلد صد صندود عكفت على سجادتها ما صلى ذي كدل تكني سي صد صني كدل اعتكاف سنيد مروى قرآن بأخري إساء مر صلاة بأوتا أغنتهي مر إلهي ببري إساء لبن مرون بكدل كعيسى ليدي مركب حاجة بني آدم كواي قبطي بيت الميقى إيقال إيسو يا مركب ماركتاني نينك إذا إيرا لقلين إيسو لبدا مرعون بكم مغنائي دي صدون سنة دوض مسألة دا كما دولك عمبا ليدي إنك أنا وقت إيقى إنمانتا هلكو كبحي مانتا أوقات ديني هلكي كبحي عقل إيقى هلكو كبحي فهم ديني هلكي كبحي دقاله إيقى هلكو كبحي قروح ديني هلكي كبحي أيا إلهي كحشونا يا مانت إلهي هنوصو نقونو هن توبت كأنو
خاصة زمن كان ما أنت إنكوا أنجوجنو وزمن الفتن فتنة أيا كرد إسم مالين والب فتنة أيا بدن إسم فتن زينة دي أدوية أيا إفك أصوب أحد برقاس أدوية دي كوي أرنا إسم برقابو شايدان كي كوي أرنا يا برقاس أبارك تان دلدلال كي أدوية دي كوي أرنا إسم مرقاس أنا أدوية دي قيمين إنا مرقاس أدتكو ما أنت أدوية دي سكون نعين أدوية سكون جعلادين أدوية سكون نعيان أدوية كودة قلمايان أدوية نكالة بدنينا أدوية كفكرينا أدوية قلبينا نغاق شيء حتى إلهي وحان كرر لقل كري ويني أدوية دي بين جيدين سو إلهي نرر لقل نو ديدن من تاب قبل أن تطلع الشمس من مغربها تاب الله عليه عدعادو هلك أي كدعضو انت أي ننكسو نغن قفك ربك يوصو نغده توبت كينا إلى هاي إساقنا وكتوبة أقبلابو نبي قولي عليه الصلاة والسلام لابا مرحلة دوت قفك بن آدم كنت نلسو درسين هدو توبت كينا إلى هاي توبة دواك أقبلا انت عدادو قلبتك أي نكسو نغن مالين با إيماني دو انت عدادو قلبتك أي كسو نغن إيسو هدي عدادو هل كي كدع أي كسو نغتو الباب كي توبة دو حرمي أغو وعند الغرغرة هل كا دونتا مرق النفط كسو أرتنا هل كا مرق النفط سو قادو هدو إلى هدو قفك حل لقابا توبت كينا يا توبة داسي مسعوتي أغو وأمركي فرعون عليه اللعنة حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين الآن وقد عصيت قبل وكنت من المفسدين مركي غرق وهل إلى فرعون النفتي سيالك دونتا يكسو أرتي حقيقة دي أرتي سأي تمدي أيو يري حدا توبت كيني حدا قرانا يا إنو ربك لأو سنجر ربك مسلمين تأي عبودي مويان إلى حق لغو عبودا مجرو حدو جرانا وإله ريبن إسرائيل عبودي أنا فرد مسلمين تكمدان هاي بويري مركاسا لغو دي ممانتا دي لا هاي قرطو دو سونو غطي صديقي أدون كدوشي دي لا هاي كعاسي اي أرلاد فسادي اي مفسدين تكمدا هاما توبة دادا لغا أقبل ما يمانتا جر كاغانا وان بدبادين اينا سكو آدقا كاغدن بيا متكبرين تا آد آيا دي عبراء دو نغطبا لغو يري واكا ميت كيسي مصر ايو دحيا الله والله دا ودا والله دا ودا قال هذا بلا عقلك وحيد هذا قيدو اسمه ريو عنايو جركيس اسمه بدين اللائمك ولكن وعقل ملح قال هذا إلهي بان نوشي قويري لا يعقلون لا يعلمون لا يفقهون قرآن كإلهي نوشي قوي وحبا كسي مايان وحبا قراني مايان وحبا أبا يراتي فهمي مايان عقل ملح با إلهي بلا عقلي لكن فرعون قيدنا معنين دون اسمه مريني وآية من آيات الله عز وجل آية من آيات الله باك ظاهرته ذاتك متكبرين تكبر كبدا آية لليك عبر قادو إن ربك لبالمرساد إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد ربك أدونك سألو فيسبوك وجرا ما لنبو إلهيك قبن دونا أدو إلهيك قبطان إلهيك بحسن ميسي دوغو لا يا كما بحسن كرينو اخوتي واخواتي وامهاتي وبناتي وحنفت اذا يل فيهنا كل دردار ميا حتوبت كن الى حنو سو نقنو ومجتمعنا سدا اسعدو سدي صحدا ما زحمه مسلم مسلمات بانا هي سدا دونان اسعن دركان دونان حيدن ماشان دونان فريسن وحان دونان اسمرين وحان دونان داون وحان دونان كشيكين سدان دونان ودغمي مسلمان دوانا هاي ما اسم قبطهم كلا ريب لبداس كلا ريب خير النساء من إذا نظرت إليها سرتك وإذا أمرتها أطاعتك وإذا غبت عنها حفظتك النبي صلى الله عليه وسلم هو إنك توقع خير بدن واتنين كيدو مركو دايمو ذا كفر حساب رسولكو يري مال في عن بيت جوكتا
قلبي في عم بينك هذا كوكا بلايسا وجه في عم بينك هذا كوكا بلايسا هذا في عم بيكولا هذا يسا فعل في عم بوكالا كل ما يا ماشو رالي كا هابي جوكتا وناكتا نينكي دو مركو دايمودو كفر حسابو نبي غيري هادو امرنا امر كيسا يلايسا امر كرقا لغو اضيعي ووحي معروفي اوغو وحي شرعيكو انكري مخلوقا لغو اضيعي مايو ووحي معروفا نينكا لغو اضيعي وإذا غبت عنها أبو نبي يقول حفظتك في مالك ونفسها هذا أذكو أت كم مغناتنا يذون إلى الشن نكيد وحود يبتنا إلى لسب رسول كيودي صفات كأس أي قبلها مؤمنات كلا جو أماني إن المسلمين والمسلمات أسماء بنت يزيد أي أتمت النبي عليه الصلاة والسلام يا رسول الله رب العالمين رقي يدور بيسقى الربيع أذكونا الرسول كي وحاتهاي هؤلاء كي الرجب أذكى الرسول أو النبي رجع القرآن كما لا بدن بالغو شجع هم عبدو مركب القرآن كوكور رميا مركاسيت إلى هاي سود جيي إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات إلى آخر الآية والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما تبخص لدود أو هؤلاء كي الرجب اللجو أماني اسلام مسلم هذه الرجل يدوا مسلمين قبضنا مسلمات دي بالله يدي هذه النكلة يدي مؤمن قبضنا مؤمنات بالله يدي هذه النكلة يدي صادق رشيق قبضنا صادقة دي بالله يدي هذه النكلة صون لغو أماني قبضنا صائمة دي بالله يدي هذه النكلة لغو أماني خاشع قبضنا خاشعة دي بالله يدي طبعا خصلة دوب ورقي الدمر كما إلهي وكو أماني وفي سورة الأحزاب كجرتا أيا كسو جكت قبضنا قول كذا سابقات رجل لا ترتميان أو أن أرر هوانا نبي قوي مدى عليه الصلاة والسلام يا رسول الله رجي جهاد كيبا جهاد كيبا أمدا لغو فردي علي رجو جهاد كيبا تجيان حش كيبا تجيان زكاة كيبا بحنيان الضميه بحرينيان ده جنة دي هي درجات كسرة الجنة أياك أيا لا تجي أنا كنا دوم أربعين وغلدي بان فردنا لكن مقام كرجع أي قارين سدنا آخر وقارنا ولا ترتمي كرنا بيتدين مرقابو النبي قد الله قبله عقل بدنا سدا بين هذا فكر إنسان ومن مول ومن ملين إني هذه رجين وجهات كأي وبحان مرق رجو جهات كأي هذا يان أي حش كأي تجيان الزكاة أي بحنا يان أي الضومها نحورين يان هذه إنكنا رجينا عضا دعدان حق أي نقوله إن عض أقرتان عمل كسر رجو أي قبتان أجر كانوا والله لديهم برسول كبير طاعة أزواجكن ومعرفة في حقوقهم بالنبي صلى الله عليه وسلم هذا المعني سؤال waad ku mutaysanaysaa adiguna ninkaada inaad jannada halka uu ka galab aad la joogsato waa inaad yeelataa taa'atu zawj gabadha waa inaad haato gabad muti'ado ninkeega uu u dhagan ugul xaqqa ninkaagu kugu leeyahayna uqir taqwaad ku leedihiin ragga xaqiina haday garani waayaana ilaahay baa kaaga goyn adiga adigu sabir xuquuq baa la isku leeyahay دينتنا معا قف والب حدود بأويا شيء قف والب وينو قرت أحد كيس خاصة قبله كالن مهمة آيات ومدى وقجرتان كالن تأينك بوس كأت كجرتان رقو مقالي كريان مقالي كريان مسؤولية دو مدى أدو حيسان مقابة كريان رقو رغو أمتك يكو مدلان رغو يكو أمت ناس من نوجيان رغو أمتك يكو مكوريان رغو أمتك يكو متربية ديان رغو مارك تاني أولاد دو دقاك وناسكو متو سنكران وحاسون سوشيك تقفك قواني وحاوينك ويان هده هاوينكو هقاقان وحادو قاتان مجتمع إنو هقاقاي هده هاوينكو إنك هلابان حمادان وحادو قاتان مجتمع يوردن بقوة عده وقاذا وماشى علماء الدعوة أي رادات قبض الصالح حدا مؤمنته تدبات ولي بكفل لبندان كرتا قبض حن فاسدتنا كن نو مفسدين كفساد بدنته
marka ilaahay aanu soo noqono toobad keenno oo diintan xil bay naga saarane ha ku dhaqano oo han barano oo ubadkeena diin han barno oo guriyeena diin han ku amirno oo xuquuqda han iska ilaalino jaarku jaarka xaq kale isaa ilaalis xaqiisa kale iska ilaaliyo jaarku xaq bay isku leeyihiin da jaarkaaga ihsaan iyo waxtar u yeelanayn dhibkaaga ka hayso jaarkaaga ihsaan u samee yeeli weyday oo xilk ihsaankii laga waa dhibkaaga ummada ka hayso oo waxaad ku sifowdaa almuslim man salima almuslimuuna min lisaanihi wa yadihi qofka muslimka ee islaanimadiisu ay kaamilka tahay waa qofka muslimiinta kale adinkiisa iyo carabkiisa ay ka nabadgalaan مسلم لا يدخل الجنة ابو نبي قد قاطع قفك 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 الرحم كي سقوا جنة ما قلبوا رسول كويدي لا يدخل الجنة نمام قفك درا درا لها كان هذا الكق هذا كان كلا هذا الكلا أجي يو قل هذا إعداد كم هذا حسكو جليه سكو دفتا كان جنة ما قلبوا رسول كويدي laba qabri buu nabigu kor yimiday caleen qoyan buu qaaday ku kala taagay labada qabri cidda ku jirta waa ku cadaaban yihiin camal weynood sidaa u sii weyna laguma cadaabaye kana waxaa lagu cadaabayaa marka tahaarada aad iskuma tahirayn oo bawl iyo kaadida iskama hagaajin jirin kana wuxuu ahaa qof wuxuu ahaa daradaraalo ah qofka dadka hadalka u kala qaada buu ahaa dadka isku dira labadan labada camal baa lagu kala cadaabayaa buu rasuulku yidhi way tidhi iyo uu yidhi nin baa nabiga u yimid calayhi salaatu wasalaam wuxuu yidhi gabadh heblaayo laydhaaba dariskayga salaad badan way tukataa soonkayguna waa badan yahay laakiin jaarkayga carabka ku dhibtaa nebi alloo bal ka waran markaabuu nebigu yidhi taasi naar bay ku jirtaa buu yidhi ku kala yidhi anigana heblaayo dariskayga salaaddeeduna ma badno shantaa waqti bay ilaalisaa soonkayguna ma badno oo bisha rabadaan bay soontaa laakiin jaarkayga ka nabadgalay buu yidhi ee ka waran beelow markaabuu nebigu yidhi taa jannay ku jirtaa buu yidhi jannada waxaa lagu mutaysaa cibaado badan ha moodine waxa weyn xaqa ilaahay markaad ilaalisid waa faraa'idda xuquuqda bini'aadankana ilaalin haddaad xaqa ilaahay aad ilaalisid oo xuquuqda bini'aadanka aad ku tumatid xaqa ilaahay keliya janno ku geli maysid ogow gaaladu xuquuqda bini'aadanka aad ba u ilaaliyaan oo waa ka ixsaankoogu adduunka o dhan soo gaadhaayo laakiin maadaama xaqa ilaahay ay dayaceen xuquuqda bini'aadankay ilaaliyaan janno ku geli maayeen naarun bay ku galayaan ogow haddaad muslim aa tahay oo muslimad aa tahay ood adigu isleedahay anigu ilaahay baan aqaanaa ilaahay baan caabudayaa oo xaqa ilaahay waan ilaalin xaqa bini aadankana waa ku tuman haddaad leedahay may tahaydna janno ku geli maysid ogow labada xaqba waa in la ilaaliyo xaqa ilaahayna ilaali oo xaqa ilaahay waa maxay waa inaad ilaahay aad caabudaa oo cibaadada ilaahay aad u shariig yeelin dariiqada nebi maxamed calayhi salaatu wasalaamna ilaahay aad ku caabudaa xuquuqda bini aadanku ay kugu leeyihiinna waa maxay ixsaan baad u samaynaysaa ixsaan haddaad ixsaan lagaa waayo oo nafcigaaga ummadda uu gaari waayo sharka ilaahay adiga kugu abuuray ummadda meel kala fadhiiso ka hayso waaba labada xuquuqda addoommaha labadana lagu ilaaliyaa bay culimmadu leeyihiin ixsaanan ixsaanaka ilayhim wa isaa'atuhum إليك إحسانك إلى الناس دتك إحسانك إلى هاي أديك وكوكو أبوري كوتيك ومدى علمي با إلى هاي كبر علمي كبر أخلاق وأنا أكسن بالكوسي أخلاق وأنا أكسن مدى لن حسو نقال إلى هاي كوسي نقال هاكا كو حريري ومدى عقلي كرتبة إلى هاي كوسي عقلي كرتبة ومدى لو حقوق أبو jaarka xaqiisa ilaali haddaad ixsaankii aa ilaahay kugu abuuray ummaddu ay kaa weydo shar baa haddana kugu abuurane sharkaaga ummadda meel kala fadhiiso oo adinkaagana ha ku dhibin oo carabkaagana ummadda ha ku dhibin waa ku nabadgali saxaabigii u yimid nebiga yidhi yaa rasuulallah ila dardaaran
إلى الدردارن مرقابو نبي قد أمسك عليك لسانك عربك قبابو نبي كويري وابكي على خطيئتك أذيك قفك كاد عين اللؤي dadka kala dunuubto adiga lagu waydiinay maayo adiga aakhira dambigaaga lagu waydiinay meel fariiso naftaada intood xisaabisid dambigaad gashay la ooy dambigaaga ka ooy wal yasaka baytuka ba nabigu aqalkaagu ha ku fil ha kugu filado aqalkaaga ku eko reerkaagu ha dhaafin waya reerkaaga saddexdaas oo saddex haddii mid walba la sharxo كتب دم بالله قرية أمسك لسانك أبا نبي قول عرب كاك قبو عرب كسيد الله قبنا يا خير ما هنا شربها كوهل خير هذا الخير كو هذا الخير قرآن كو أخري ذكري كو سماء استغفارتك كو بدي عرب كاك إلهي حسكي سكو قوي كو لا يزان لسانك رطب بذكر الله كحد عرب كاك وحال لقو قيدا ولقو قبتا إلهي ذكري كيسا هذا ذكرك إلهي كحدي ويدد شيطان باكو هل ليو هذا الكاسي ملك لقود فقينه عرب كاك قبا معنى يقول حكا ديك انتحي وحي آخر هذا لكادا وعايا كقبو وحي آخر هذا كو توسين ينا كو هذا معروف كو شيك وصلاة كتكو وقرآن كو أخرسو وأمدا أقول نستحي وإصلاح كجا هذا وأمدا كو حريري ودين أمدا أقول ودين كو برو دين كجا شغي وابكي على خطياتك الدم بقاديك كاد عين اللؤي دك كلا دنوب تودا ولا تزر وزرة وزرة أخرى دك كلا دم بأي سميين أديك الله قصاري ما يقو adiga taadon ba qiyaamaha laga la xisaabtamiye inta aad duyada ku nooshahay naftaada xisaabiyo khayrkaaga iyo sharkaaga habeen walba markaad seexanayso kafada saar midkee badan haduu khayrku batana ilaahay ugu xamdi haduu sharkaagu batana ilaahay caza wa jalla u noqo toobadkeen aqalkaaguna ha kugu filaado khaasatan haweenku gabadhu aqal inay fadhideen sharaf ku leedahay gabdhuhu aqalka intay joogto gabadha muuminadu labaatan ciyaala qayladooda waa u sabri kartaa laakiin banaanka hadday u soo baxdo dariskeyga gabadh dariskeyga hadalkay ku jiraado uma adkaysan karto isku dhacayaan ragguna waa bilcaks raggu dibadda markay joogaan boqol nin hadalkooga waa u dulqaadan karaan waa u adkaysan karaan laakiin laba ubad u dhalo aqalka dhexdeeda haddii laydhaahdo ku qabo oo ku seexi labada qayladooda unba odhanaya qayladooda iga aamusiiyey ma aamusiin kari mana seexin karaayo waayo meesha aad kala joogtaan baa kala duwan adiga gabadha muslimaday meesha lagugu talagalay waa guriga guriga dhexdeeda sifaad waxaad ku leedahay aad dibadda markaad u baxdo aanad yeelan karin ragguna dibadda markay u baxaan sifaad waxay leeyihiin aqalka markay dhex joogaan ayna yeelan karin ragu dibadda dulqaad waa ku yeelan karaan laakiin aqalka dhexdiisa ilmo yar uma dulqaadan karaan gabadha muuminada aqalka dhexdeeda labaatan ciyaala way ku raalli gelin kartaa oo mid walba way ku aamusiin kartaa mid walba way ku seexin kartaa wayna u sabri kartaa laakiin dibadda hadday u soo baxdo islaan keliya qayladeeda u sabri kari mayso waayo meeshan aad kala joogna ayaa kala duwan meesha ininka laynaygu talagalay waa guriga meesha ragga loogu talagalay inay ka soo adeegaan waa dibadda weeyaan marka xuduud baa laynoo kala sameeyey qof walba xadkiisa ha ku sugnaado oo ubadka guryaha ku tarbiyadeeya oo gabdhaheena asturka bara asturka aqalka ilmaha labadii wada dhalatay buu nabigu leeyahay hadday toban jir gaadhaan haysag seexinine wiilkana meel gooniya ka seexiya gabadha walaashiina meel gooniya seexi tarbiyadda ilmuhu aqalka uu ka soo qaato ayuu bannaanka ula soo baxaa dhallinyaradeena magaalada joogta waad arkaysaan dhallinyarada waad la yaabaysaa dhallinyarada wax lala yaaba maaha waayo waxaanu la yaabayn cirkana kamay soo dhicin buurahana kamay soo dhex bixine aqallay ka soo dhex baxeen dhaqankan markaa dhallinyaradu bannaanka ay ula soo baxeen aqallay kala soo baxeen hadday aqallada dadka jooga ay hagaagsanaan lahaayeen ubad hagaagsan ba aqallada ka soo bixi lahaa maadaama waalidadii ay noqdeen kuwa diin aanan danaynaynin ubadkiina iyaguna diin danayn maayaana ogow marka allah inagu anfaco allahna inuu dambi dhaaf aan toobad keenno oo dadaal baa inaga muuqdo oo waa dadaalaysaan runtii markaskan markaz almarwa macallimiinta
معلمين ترقية هواين برونتي دادال خير دادال باك موضة دادال كوغا إلهي ضيع مايو جماعة دينا يددكينا كوحرنا أيادنا دادال باي نغم موضة صداد خير كأسو أجيبتين يدو دانين إسان نكونا سي كردية ومر علي مركي كل مدى عينكا إلا ينوقع بنا يو كليغا ها إيمانين هواين كدرس كاغا صوت ناهي بلايا إينا مري ناهي بلايا إينا مري وخير كشغديسة رقاية معلمات كاها كو إيقين كليغو دي دين تحل باي نغا سارين دين تحكا وضا شغينو هذا وبالله توفيق وصلى الله على نبينا بشارو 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 هل تنصف الله قال جري برشد القرآن كا حتى وحاد كو برانيسة قرآن كا إيو عوام تنشري عضا أدقو أوجوه قريكا إيو قوب تعد شقوب دوسيه أونلاين كا برشاد القرآن الكريم كا يشريع الإسلام كا دروس تأوسيد تحرها أوديو وحكم ذا برشاد القرآن الكريم كا يو هجادة ومن تشريع هذا إسلام كا تربية ذا أولادة يلو أدع عربية هذا بس خورست واعي سعطاء الله مروقا وفي فاعلنا كل حليت من برد الشاشة دكا جمطة هم ولاني دوسيه أونلاين كا برشاد القرآن الكريم كا يعلن تشريع هذا دارو هجرة